السلام عليڪم ناظرين اوهان ڏسو پيا انصاف نيوز مان آهيان منير حسين سڪرنڊ کان رپورٽر قاسم خاصخيلي جي رپورٽ موجب سڪرنڊ ۾ 33 سالا پراڻو اسڪول کي بلڊنگ نه هجڻ ڪري اوطاق ۾ هلڻ لڳو فرنيچر نه هئڻ سبب ٻارڙا پٽ تي ويهي پڙهڻ لڳا خبر موجب سڪرنڊ جي بخاري محلا ۾ گورنمينٽ پرائمري اسڪول ۾ 300 کان وڌيڪ شاگرد ۽ شاگردياڻين پاران اسڪول جي بلڊنگ نه هئڻ ۽ فرنيچر جي کوٽ خلاف اسڪول ٻاهران سخت احتجاج ڪري شاگردن فرنيچر ۽ سرڪاري بلڊنگ ڏيڻ جي گهر ڪئي آهي. ان موقعي تي اسڪول جي استاد ارباب علي پرهياڙ، استاد محرم الدين خاصخيلي، استاد جان محمد لاکو، استاد حافظ الله ڏتو ڀٽي، استاد محمد هاشم ملاح، استاد مسلم ڪيريو سميت شاگردن ۽ شاگردياڻين پاران احتجاج ڪندي چيو ته 1988 عيسوي ۾ اڳوڻي ايم پي اي مرحوم سيد امداد محمد شاهه جي ڪوشش سان هي اسڪول منظور ٿيو هو، 33 سال گذرڻ باوجود اڃا تائين اسڪول کي سرڪاري بلڊنگ نه ملي سگهي آهي، هي اسڪول مختلف ڪرائي جي جڳهين تي هلي رهيو هو، جنهن بعد 1998 عيسوي ۾ پاڙي جي معزز پاران پنهنجي اوطاق مفت ۾ اسڪول لاء ڏني وئي. جنهن ۾ اسڪول هلائي رهيا آهيون، هن وقت به جڳهه جي حالت خراب آهي ۽ سوين ٻارڙن جي زندگي داء تي لڳل آهي، فرنيچر جي کوٽ سبب شاگرد پٽ تي ويهي تعليم حاصل ڪري رهيا آهن، هنن چونڊيل نمائندن ۽ وزير تعليم سنڌ کي اپيل ڪئي آهي ته فوري طور اسڪول لاء بلڊنگ منظور ڪري فرنيچر پڻ ڏنو وڃي.